يا مكرو يا لصمد تتحري عمرو ميتر عزارو
افتر بابارا تغادر هنا هم مليون قدم سجن وتسعد ونسى بيتا ملكه من لديك وسط مكره هناك سوري هم سلام تانكم ايجابي سوري اتانكم تسالي ابجو تطيركو ابجو سسكاكو كلامي بيت مراحل تبالكو جيش جيش Thank you.
लाई संरक्षण र संवर्धन गर्दै जानुपर्छ भन्ने बाटोलाई बाटो अन्दाल्दै जानु भएकोमा यो आयोजक टिमलाई र यो वडा नम्बर 3 वासीलाई सम्पूर्ण वासीलाई धन्यवाद दिन चाहन्छु।